99 جهنم ۾ ويندا، هڪڙو جنت ۾ ويندو. صحابه ڪرام پر ٻڌي ڪري پريشان ٿي ويا. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، پريشان نه ٿيو، عمل ڪندا رهو، الله جي رحمت ۾ اميدوار رهو، جيڪو خدا جي رحمت ۾ اميدوار ٿيندو آهي، خدا ان کي خالي ڪونه ڇڏيندو. فيصلو ته ائين ئي ٿيندو. فيصلو ته ائين هوندو پر جڏهن الله جي رحمت ايندي، رسول الله جي شفاعت ايندي، الله ڪرم فرمائيندو، نبي ڪريم صلي الله عليه وسلم حشرگاهه جي ميدان ۾ ايندا، پوريون امتون تمام نبين سڳورن کان ٿي ڪري حضور جي دربار ۾ جڏهن ايندا ۽ حضور عليه الصلوة والسلام لواء الحمد جو جهنڊو کڻي الله جي حضور ۾ حاضر ٿيندا، سجدو پنهنجو سر مبارڪ پنهنجو سجدي ۾ رکندا، ڪيتري وقت تائين حضور جي پيشاني الله جي حضور ۾ سجدي ۾ هوندي، تان ته الله جو جلال حضور جي سجدي جي ڪري جمال ۾ تبديل ٿي ويندو، الله تعاليٰ ڏسندو پوري دنيا بيٺي آ، الله جي سامهون سڄي دنيا هوندي، حضور ئي صرف سجدي ۾ هوندا ۽ قرآن ۾ الله واعدو فرمايو آ ته يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه قيامت جو جڏهن ڏينهن ٿيندو الله نبي کي شرمنده ڪونه فرمائيندو. الله فرمائيندو محبوبا جو سجدي جو ٽائيم ناهي. سر مبارڪ مٿي کڻ، الله تعالي فرمائيندو يا محمد ارفع راسک يا محمد، اي منهنجا محبوب پنهنجو مٿو مبارڪ مٿي کڻ. اڄ سجدي جو وقت ناهي.